ہے سچ مثال زمانے تے، ہے سچ مثال زمانے تے، ویر ویراں دیاں ٻاہیں ہوندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں ویر نکھڑدن ویراں توں، اے صدمے سخت سزائیں ہوندن۔ ہر مشکل دے بھائیوال ہوندن، ہر ݙکھ سکھ دے سائیں ہوندن۔ نکے ویر برابر پتراں دے، وݙے ویر ادب دیاں جائیں ہوندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سڄݨاں دے حق اچ لکھیا ہے، جیڑھے سڄݨ آئے ٻیٹھن۔ چنڳے سڄݨ وی صدقہ جاریہ ہوندن، جیڑھے رکھدن یاد وفائیں۔ پلے ٻنھ کے چنڳیاں نبھیاں نوں، او کردن حق ادائیں۔ ہتھ چا مرحوم دی بخشش دیاں، او منگدن نیک دعائیں۔ اودا اجر قبر وچ رب ݙیندا اے، روز قیامت تائیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جے پاک امام نہ کربل جاندے، کوڑی جئی ڳالھ لکھی، خساریاں خبر نہ چنڳی لڳسی۔ جے پاک امام نہ کربل جاندے، اے امت بے دین ہو جاندی۔ تیری عزت وقار تے عظمت دی سرعام توہین ہو جاندی۔ جیڑھی ڳل یزید دے دل دی ہئی، جے نال یقین ہو جاندی، جاندا نکل جنازہ غیرت دا، تیری تنگ زمین ہو جاندی۔ جیڑھا باپ مرحوم دے سنگتیاں دی پالے سنگت، او پتر حلالی اے۔ ماں باپ دے رشتہ داراں دی کرے عزت، او پتر حلالی۔ جیندے خون اچ باپ دیاں نیکیاں دی ہووے رنگت، او پتر حلالی اے۔ کر عمل حدیث رسول اتے، جاسی جنت، او پتر حلالی۔ رسول نانا بابا علی اے، اڄاں وی پچھنا اے حسین کے اے۔ ماں زہرا نبی دی دھی اے، اڄے وی پچھنا اے حسین کی اے۔ سبحان اللہ۔ حسین گودے نبی چ پلیا، تیرا تیسرا امام ہے جھلیا۔ حسین پنج تن دا پنجواں جی اے، اڄے وی پچھنا اے حسین کی اے۔ آخری شعر چھٹ کر کے، ہوسی پتے والا شعر۔ حیران ہو ڳئے یزیدی ٹولے، باجھوں دھڑ دے حسین ٻولے۔ شہیداں دی ہوندی ایہا زندگی اے، اڄے وی پچھنا اے حسین کی۔